نابنت كلتيهم صراح عند سرحكم ينا نبل حلافنت علىكم እንደገና ድማ ናብ ገዛ مستملسكم ናይ ቆልዑት حلافنت ጽበየኩም ካብዚ ሕጂ ዘለኹም حلافنت ዝበልጽ ነገር ክመጸኩም ከሎ ንግልጥይኹም ብዝበለጸ ዘረሓሓቀኩም ስለዝኸውን እንብምባል ኣለኩም ካብ ሰበይተይ ዘርሐቀን እንተኾይኑ ካብ ሰብኣይ ዘርሐቀን እንተኾይኑ ይትረፈኒ ወይ ድማ መምዕራዩ ካብ ሰበይትኻ ወይ ካብ ሰብኣይኪ ዘርሐቀክ ዝኾነ ይኹን ነገር ሓራይልካ መቅባል ትክክል ኣይኮነን ምክንያቱ ካብ ሰበይትኻ ካብ ሰብኣይክ ዘርሐቀክ ነገር ብስተቀበልኩሞ መጠን ሓጎስኩም ታጠፈይ ዝኸይድ ካልኣይ ድማ ቀዳምነት ትህቦ ነገር መፍላጢ ሓላፊኻ ካብቲ ዝግባኣካ ስራሕ ንላዕሊ ብዙሕ ሓላፍነት ክሰክመካ ክእል ነዚ ሓራይልካ ኢኻ ትቅበሎ ምክንያቱ እንጀራ ስለዝኾነ ሰብኣይ ወይ ሰበይቲ ግን እቲ ዝኸበደ ሓላፍነት ምቅባል ድልዋት ኣይኮንና ሓደ ግዜ ሰበይቲ ሓላፍነት በዝሓ ወይ ድማ ሰብኣይቲ ሓላፍነት በዝሖሞ ብድሕሪኡ ህይወት ሰኸም ትኾኖ ኣነ ጠራይ በይነይ ከም ዝኽገብር ንሱ ግን እንዳተባሃሃሉ ኣነ በይነይ ተሰኪመ ዝብል ስምዒት ይፈጥር እሞ ፍቅርኹም ንምስትኽኻል ከቢድ ይኸውን حقوق حقوق تواهبكم تدقسو مغنياتو فقركم رسيعكم ويخو ናይ ህይወት ሓላፍነት ንሓደ ሰብ በይኑ ይኸብደዩ እዚ ሰብ ድማ በይኑ ፍቅር ክባይ ክልኒ ምክንያቱ እቲ ዝኸበዶ ነገር መጀመርያ ከነፍክሰሉ ይግባአና ሰብኣይኪ እስከ ሎሚ እዚ ግበርለይ ኢልኪ ኣይክእልኒ ኢልኪ ምስ ማሓዙት ክደገሻ ክትሰቲ ትወጽ እንተኾንኪ እዚ ትክክል ኣይኮነን ንፍቅርኩም ዘፍርስዩ ሰበይትኻ ዝኾነ ዝኸብዳ ነገር ግበረለይ ኢላትካ ኣይክእልኒ ኢልካ ስራሕ ደንጌለኹ ኢልካ ምስ ዕሩኽትኻ ሻ ክትሰቲ ድሕን ትወጽ ኮይንካ እዚ እውን ትክክል ኣይኮነን ሓደ ግዜ ንኣሽ ንብሎም ነገራት እዮም ፍቅርና ዘፍርሱ እቲ ሰብ ተስፋ ቆሪጹ ደጊሙ ሓቂፉ ከይስዕመና ዝገብሮ زي محجازنا يوم حدار ويك أفقري متحججاز يدليه ناي نفس وقفنا شخم كنسكم على النمبر اتحدت أراي بينو تساكيمو زاد نحو حدار يكونن اسكان جزار رسوم حتاتو قدامنا نهبو نجر انتايو أبي واتكا مجمرتا فتاري سبيتها دقها أبي نايبوتا إخا قميت كايم زلها قدامنا تهبيهم نجرات نستخون أستوعلي زيهم نجرات نجزاء رأسنا قلت غيرنا كم حق تزحيزناهم كالوت نجارات مسنا قدم أبيتنا زلو فقرين انسن سالساي نخالوت سبات حلافنت مهابن مأمانني بوزح سبات أنا بيني تزيجيريو بتخك لا يجبرني أي سرحني أمزبلو كله بعلم كجبرو يدليو أبجزا بعلم أبصراح بعلم نقلعت بعلم شعو إن كان دون فقري نغزم في صخمان جزء سونو سلازي أب حداركم يخون أم ناي سرح بوتاهم نتوما وزرلو سبات أمانوام انت زي أمانكمهم اكادا أسلتونهم كما هم كوينهم اتتدالي وسرح كسالت لكم يم تزي كوينجن كل نجر بينهم كتسكموا يدخلونهم رابعي عب نجر كم زغانة مأماني نغلتيهم عب قداي بوزحات سبات حدار مسجبرو عب نجر زبلو قول عم عباي جزا محلاو سراح مسراح زي قارص عطاو ممصا كم زيهم زحاسبو እዚ ነገር ደጋጊሞም ከሓስቡ ግን ፍቅሮም ይርስዕዎ ናይ ክልቲኦም ጉዳይ ዓብ ነገር ምዃኑ ተኣሚንኩም ግዜ ክትብዎ ኢኹም ምናልባት ወፂኹም ክትበልዑ ግዜ ክህልወኩም ይኽእል ኣብ ሰሙን ሓደ ወይ ክልተ መዓልቲ ናይ ሰብኣይ ሰበይትን መዓልታት ምዃኖም ምውሳን ኣለኩም ብሓንሳብ ትሕልፍዎ ግዜ ንሓዳርኩም ብጣዕሚ ወሳኒ እዩ ፍቅርኩም ከም ብሓድሽ እንዳሓደስኩም ትኸድሉ ግዜ ነቲ ሓላፍነት ትህብዎ ነገር ልክዕ ከምቲ ተገዲስኩም ግዜ ትህብዎ ልክዕ ከምዝኻ ነቲ ናይ ፍቅርኩም ግዜ ሰዓት ሃብዎ ግዜ ሃብዎ ኣድላይ ምዃኑ እመኑ ሓምሻይ እትረኽብዎ ንእሽተይ ግዜ ዋላ ትኹን ንፍቅርኩም ተጠቀሙላ ንኮ ቁርሲ ክትበልዑ ከለኹም ክኸውን ይኽእል ሙሉእ መዓልቲ ተፈላለይኩም ስለትውዕሉ ንጎ ትረኽብዎ ግዜ ንፍቅርኩም ተጠቀሙላ ምናልባት እውን ዕድል ተረኺብኩም ኣብ ስራሕ ኮይንኩም ዋላ ምድውዋል ናፊቐኪ ናፊቐካ ፈትወከ ተባሃሉ በታ ትረኽብዋ ሰዓት ቴክስት ተገባበሩ ፍቅርኩም ተጋላለጹ ምናልባት ንጎ ብሓንሳብ ትወፁ ትኾኑ ኣብ መኪና ብፍላይ ክትዕልሉ ትኽእሉ ኢኹም ንፍቅርኩም ተጠቀሙሉ ከምቲ ናፋፈቑ ተነጋገሩ ወይ ማዓስ በይንኹም ናይ ፍቅሪ ግዜ ክትሕልፉ ከም ትኽእሉ ተዘራረቡ ንጎድዩ ወይ ከዓ ምሸት ህይወትኩም ሓዳርኩም ክዕደስዩ ፍቅሪ ዓብ ማግኔት እዩ ሻድሻይ ገዛእ ርእስኩም መርምሩ ኣነ እንታይ ዓይነት በዓል ቤቴ
أنا أنت عينت بعلت بيتي بالطعمي بزحات سبات نناي سرح حالفتهم تحتاتيهم الشي حراي اندابلو بتحتنا امز ملسو سبيتخا ويكا أساب أيك خصوعك خلوجن إيه انتاي دليخا كم زينا نبل مش نعشتو نجارات ولا يخونو دا أمبر رومانتيك جنا يكونوا ويكا أصل شوي لكم والحنت فقر خمزيته بإزاري نساب أيكي انتاي عينت بعلت بيتي إخي انتاي عينت ملسي اخت ملسلو انتاي يلكي اخت تصوعيو اسكا نرجع زارسنا نستوعل قدام النت مهاب زلناكو نحدرناي سب أيكي نجوسكيو سبيت خادمة نجستيا نبعلت بيتكا ويكا نبعل بيتكي مجمرتا تحت ملس من ملاز زلكي أبجزات تحتات كيكونا أبدأ تحتات انتخونا ترجم زي برلي مغنياتو تنزاربو نهبو نجر تمليسو نابانا سلزمت نحدركم نبعلت بيتكم تحتاتكم كل جزء بفقرن بمستوعال نعللوها شو حاجوسكم كبسحيم أمناي الصراحة بوتو مس حالا في إزحار قصب كل أوجت وجيروا دجازاي متصمم كل دمانا في سبيت يوبطو وا قدف النبقة أفتق قيقة أبزق قيقة ريها أف سبيت خابوتا تغك لايكونا سبيت خافقر خايزنا فقا قيقة خايكونا نسخون كومون سب أيكي زسال شوكي زاد كمك نجرنا واي توتيو سب أيك فقر إزد ليو أخبراتي زاد ليو حداركم كسمبر تدليهم إذا صراحة زم صراحة لكم